شهيد محترمه بينظير ڀٽو کي خراج تحسين اسان اڄ 27 ڊسمبر يوم شهادت شهيد راڻي محترمه بينظير ڀٽو جي پندرهين ورسي جي موقعي تي کيس زبردست خراج تحسين پيش ڪريون ٿا. ۽ اسان هن موقعي تي P P co chairman Asif Zardari ۽ chairman Bilawal Bhutto Zardari, محترم فريال ٽالپر، پاڪستان پيپلز پارٽي اڳوڻو ضلعي صدر شڪارپور قاضي نعيم اڪبر خان، انرجي وزير امتياز شيخ، آغا سراج خان دراني، مير بابل خان ڀيو، مير عابد حسين خان ڀيو کي سلام پيش ڪريون ٿا، جن هميشه محترمه شهيد جي نقش قدم تي هلندي عوام جي خدمت ڪئي آهي. ترجمان قاضي هائوس ڪامران سيٺار شڪارپور.